قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. حدیث نمبر 2. قال رسول الله صلى الله عليه وسلم الطهور شطر الإيمان. حدیث نمبر 3. قال رسول الله صلى الله عليه وسلم إن المؤمن لا ينجس. حدیث نمبر 4. قال رسول الله صلى الله عليه وسلم لكنوا موتاكم لا إله إلا الله. حدیث نمبر 5. قال رسول الله صلى الله عليه وسلم الصلاة نور. حدیث نمبر 6. قال رسول الله صلى الله عليه وسلم خير من تعلم القرآن وعلمه. حدیث نمبر 7. قال رسول الله صلى الله عليه وسلم قل هو الله أحد تعدل ثلث القرآن. حدیث نمبر 8. قال رسول الله صلى الله عليه وسلم الدين النصيحة. حدیث نمبر 9. قال رسول الله صلى الله عليه وسلم كل معروف صدقة.